نگران آء ٽي وفاقي وزير عمر چيو آهي ته ملڪ جي تيز رفتار اقتصادي ترقي لاء آء ٽي سيڪٽر تي خاص ڌيان ڏنو پيو وڃي، اسپيشل انويسٽمينٽ فيسليٽيشن ڪائونسل تحت آء ٽي سيڪٽر ۾ سيڙپڪاري کي هٿي ڏني پئي وڃي. نگران آء ٽي وفاقي وزير چيو آهي ته ملڪ جي تيز رفتار اقتصادي ترقي لاء آء ٽي سيڪٽر تي خاص ڌيان ڏنو پيو وڃي، اسپيشل انويسٽمينٽ فيسليٽيشن ڪائونسل تحت آء ٽي سيڪٽر ۾ سيڙپڪاري کي هٿي ڏني پئي وڃي. اسلام آباد ۾ سڌ سماء واري نگران وزير مرتضيٰ سولنگي سان گڏ پريس ڪانفرنس ڪندي نگران آء ٽي واري وزير عمر سومرو چيو ته آء ٽي ڪمپنيون اسٽيٽ بئنڪ کان اجازت وٺڻ بعد ڊالر خرچ ڪري سگهن ٿيون. جيڪي ڪمپنيون پيسا پاڪستان کان ٻاهر رکڻ تي مجبور هيون اهي هاڻي ملڪ ۾ پيسا آڻينديون. اور يه آئي ٽي انڊسٽري جو هي تقريبن 2.6 بلين ڊالرز، ڍائي بلين ڊالر ڪي لڳ ڀڳ ڪي اوفيشل ايڪسپورٽس همين نظر آتي هين. تو جب مشڪل ٿي يا دشواري ٿي پاڪستان ۾ ڊالرز لاني ۾ ڊالرز ڪو اڪائونٽس ۾ رکني ۾ يا ڊالرز ڪو پھر دوباره اسپينڊ ڪرني ۾ تو بهت ساري I T companies جو هين وو اپني زر مبادله جو هي اس ڪو باهر رکنا شروع هو گئي اپني بهت ساري ريونيو ڪو باهر رکنا شروع هو گئي اور پاڪستان ۾ وهي پيسي لاني شروع هئي جو ڪي ان ڪو اخراجات ڪي ليي درڪار ٿي. هن چيو ته S I F C ۽ I T گذريل ٻن مهينن ۾ گڏجي ڪم ڪيو آهي. عمر سيف چيو ته ڪيترين ئي آء ٽي ڪمپنين پنهنجا ڊالر ملڪ کان ٻاهر رکڻ شروع ڪري ڇڏيا هئا، آء ٽي ڪمپنين کي 50% ڊالر اڪائونٽ ۾ رکڻ جي اجازت ڏني وئي آهي. هن چيو ته ايڇ I سي جي سهڪار سان آء ٽي گريجوئيٽرز لاء ٽيسٽ ورتي ويندي، پاس ڪندڙ گريجوئيٽ انڊسٽري ۾ داخل ٿي سگهندا. نگران وفاقي وزير چيو ته پاڪستان ۾ 15 لک نوجوان فري لانسنگ ڪري رهيا آهن، پاڪستان دنيا جو ٻيو وڏو آن لائين ورڪ فورس ملڪ آهي. I T companies ڪو يه اجازت the the هي ڪي وو اپنا جو ريونيو هي اس ڪا 50% حصه، 50% ريونيو، ڊالر اڪائونٽ مين ريٽين ڪر سڪتي هين اور اس ڪو اسپينڊ ڪر سڪتي هين اس پي ڪوئي قدغن نهين هوگي تو اس لئي اب هم ايچ اي سي سي مل ڪر هم يه پوري نظام ڪو ريويمپ ڪرني چلي هين اس مين دو تين بڙي چينجز لا رهي هين ايڪ يه ڪي پاڪستان مين I T graduates ڪا ايڪ اسٽينڊرڊائيزڊ ٽيسٽ ڪنڊڪٽ ڪيا جائي گا ايچ اي سي ڪي ٿرو جس مين ان ڪو ايڪ سينٽرل يارڊ اسٽڪ پي ڪوالٽي ڪي ان ڪا ٽيسٽ ڪيا جائي گا. پاڪستان مين ايڪ بهت بڙا فنومينا هي فري لانسرز ڪا. اتنا بڙا فنومينا هي ڪي پاڪستان مين تقريبن ڊيڙ ملين، 15 لاک نوجوان گهرون پي بيٺي انٽرنيٽ پي فري لانسنگ ڪرتي هين. پاڪستان دنيا ڪي دوسري بڙي، second largest on line work force هي. يه بهت بڙي بات هي ڪي پاڪستان سي دنيا ڪي second largest on line work force اگر آپ. نگران وفاقي وزير عمر سومرو چيو ته نوجوانن لاء روزگار ذريعي 8.5 ارب رپيا ڪمايا، روزگار پروگرام تحت خانگي شعبي کي قرض ڏنا پيا وڃن.